میگویند که اقلیم تاجیکستان برای باغپروری خیلی مساعد است، خصوصا برای پرورش نوع‌های گوناگون انگور. این اندیشه اسکندر رازیقوف یک نفر انگورپرور ماهر کشور است. او تجربه‌های مختلفی را در این سمت به راه مانده است. من بعد از آن که سال 2008 نفر خبر آمدم زیق شدم و بعد به همین شغل انگور پروری مشغول شدم. از یوتیوب و از گوگل و اینترنت خونده همین رو یاد گرفتم و در دهه چورباغ ناحیه ورزا باغ کردم. به خودم یک 40 سوتیق باغ کردم. انگورهای محلی خودم رو شنوندم. ولی این تجربه برای او ثمر نداد و خرجاتی که برای این کار صرف کرده بود برآورده نشد. میگوید که تجربه دیگر را به راه ماندم که حالا ثمر داده ایستاده است. بعد من فکر کردم که چه خیلی کنم که این انگوری بهترین کردم، من اینقدر خرج میکنم، مهنت میکنم، انگوری من انگوری قیمت باشد. و بعد در یوتیوب خوردم که انگور رو پیوند میکنند. و منم 2018 سال از انگورهای پیش تاجیکستان گرفته در انگورهای خودم پیوند کردم که گرفت، یعنی که من از عهدهش برآمدم و دیگر سالش بست و فهمیدم که همین گپ کار میشده است. بعد من بازگشته که همین خونده دیدم که انگورهای ما انگورهای آنقدر به صادرات تغییر میامدگی مطابق نیست، چون که انگورات صادراتی در روسیه و در دیگر مملکت ها همش انگورهای کشمش های بهترین دیگر دنیا میبینند، جای اول میستند و عادتا حاضر همه همه خوردن انگوری کشمش های بدونه رو آورده ایستادن و این در طرف اروپا روسیه هم بسیار بدونه رو دوست میدونن. و خیلی که من باز مطالعه کردم دیدم که انگوری کشمش کردن در کار، کشمش بدونه برای بازار کردن در کار. و با همین مقصد من صفحه های گوگل خوندم، یوتیوب خوندم و دیدم که کشمش های بهترین از طرف امریکا برآمده است، از طرف اوکراین برآمده است و انگورهای دونادور هم باشد از طرف اوکراین برآمده است. و با همین مقصد من از طرف امریکا و از دیگر مملکت ها از اوکراین دیگر نمودی انگورها را آورده در خلدی در یخدان مانده ویش را قلمچش را و بهار پیوند کردم و همه آنها گرفت. نوع‌های انگوری که اسکندر رازیقوف به تاجیکستان وارد نمود تا حال در کشور نبودند. همین انگوری که میبینید دو انگور پیوند کرده شده است. یک انگوری که میبینید کلوله شکل است، این روبین و یوبیلی نام دارد، از اوکراین است. و دویم انگوری که میبینید دراز سرک چلیکک مانند و ویش کشمشی امریکایی است. همین طور نوع‌های دیگر انگور را در نزد خانه خود پیوند نموده حاصل برداشت. مثلا انگور دیگر از اوکراین. انگوری که حاضر من به شما پیشنهاد میکنم انگوری الویکا نام دارد. من این را از اوکراین یک قلمچش رو 500 سومانی خریداری کرده آورده پیوند کردم گرفت و این انگور نهایت انگور شیرینی با مزه است. و ببینید دانه هایش چقدر کلان کلان. در تاجیکستان حالی اینقدر دانه کلان انگور نیست و من حاضر دانه‌اش را یک دو تاش را میگیرم و پویان میفرویم پیش شما و میبینید شما چقدر کلانش رو یه حالی نپخته است ولی بو کلانتر میشود، بو دم میکند. اکنون بینید این دانه را بینید چقدر کلان واقعا خیلی مثل اولو است. چنی اولو؟ چنی اولو انگور است. این حالی بو کلان میشد. از این کدام وقت پخته میرسه؟ این تخمینا یک 20 روز پس سیاه شده میپزد، شیرین میشد، قنبوری شیرین با مزه میشود. اسکندر رازیقوف میگوید برای تجربه های مختلف خود در نزد خانه‌ام گرم خانه ساختم. من بار اول در تاجیکستان نوع انگور رو میبینم. خب این چی نوع انگور است و وقتی که مزه‌اش رو مثلا یک چشیده مزه‌اش رو کنی گپ زنه چی مزه دارد؟ آدم دو دیله میشه در انتخاب مزه‌اش. فکر میکنم مزه یک چند نوع میوه ها است.
و این اگر با در آب مانده خنک کرده خورید راحتی جان نکنید. این انگور نامش پیوستری هست. این رو تولید کنندش گوسیف سرگی ادواردش از شهر دوبافکی شهر ولگراد. در نتیجه دوراگه کردن دو نمود یا دو نمود انگور همین تولد شده است. همین انگور رو برآورده است. بسیار عجایب انگور است. این تجربه سال اول است. من این انگور ما این چهارم سال است. این تجربه اول است. از این همین قلمچویش تا تیرامو تا آخر نرسیده که خلق اگه دسترس کرده خریداری کرده میروند قلمچوی بریشش رو علاقه. این چقدر این ببینید دانه‌هاش چقدر کلان است. این ببینید. دانه‌هاش رو دیدید؟ خوش رو دیدید؟ چقدر خوش است. این تگش اگر که این در درون گرمخانه بود تو شدن گرمخانه این کمتر گرمی کرد همون با این خوشویش دیگرش نقص بردار نشد. در بیرون باشه اگر همه خوشوان هم خیلی نقص بردار میشوند. این اگر در منطقه شهرتوز و منطقه گرمتر که بهارشان نظر به دوشنبه 20 روز قریبی اما پیش از باغ کنن از این صاحب نهایت صاحب برکت کلان میشن چون که ولی در بازار انگور نبوده این انگور با بازار میبرد و باز انگور خوش صفت میبرد. بغیر از اونی که شما انگور پروری میکنید ما تجربه های دیگرتون رو دیدیم مثلا پیوند لیمون و افریسین و دیگر نوعی میوه ها اینو کی تجربه رو شروع کردید؟ بله وقتی که من پیوند انگور رو یاد گرفتم من در ستیلچه لیمون داشتم ذوق لیمون پروری هم داشتم در ستیلچه دیدم که در ستیل بسیار نمای خوب نمیکند از همین جهت من همین یک پارچه زمینی نزد حولیم رو یک طرف دیوال بود دوم طرف رو دیوال برداشته بالاش رو پوشونده از ستیل بعد زمین ها کشوندم لیمون خوب شد بسیار باز تو هم درجه میبندد که خودمون میخوریم زیادش رو میفروشیم و این سال که کمتر بسته است من نکی هولم برای خودمون بس است این لیمون این حاصلش اگر مثلا کم هم باشد ولی فکر میکنم که خیلی بزرگ میشه کلان میشود بغیر از لیمون من بود شیوندم در اینجا گریپ فروت من ببینید دو دانه بستگی این سال دیگه زیاد میبندم این ببینید چقدر بزرگ کلان شده است این از کجا آوردید این گریپ فروت هم از کراسنودر آوردم بغیر از این من در اینجا برای پیوند من ببینید من اپلیسین پیوند کردم انا پامیلا پیوند کردم من اینجا جوی پیوند است همش هرچند حجماً گرمخانه‌اش خرد است ولی یک پارچه خالی ندارد و آن تجربه های مختلف دیگری را در آنجا براه مانده ایستاده است. حاضر من به شما باز یک نمود انگور دیگر رو نشان میدم این انگور هم کشمش امریکایی است و ما توجیکش رو نامش رو افسانه مونده ما در اون خانه نشان دادم و وعده کردم که پختگیش رو میرسونم من یک خوشش رو میچینم و همین یک خوشه نغزش رو به شما نشان میدم ببینید این کشمش است من چشته ببینید مثل زنجبیل چشته ببینید شکلش خیلی شیرین با مزه کشمش و مثل زنجبیل است کشمش بدون است دونه ندارد ببینید این هم امریکایی است من باید در خانه‌شون از این انگور کنن راحت کنم بدونه میخورید راحت میکنید اینو کی تجربه کردید؟ اینو من 2 سال شد آوردنم رو انا همینم در 5000 سومونی من خریدم قلمچش رو آوردم یک دونه قلمچش رو 5000 سومونی خریدم همین رو وارد تاجیکستان کردم که در تاجیکستان زیاد شود و همشهریای ما هموطنان ما صاحب انگورهای بهترین شوند ببینید خیلی عجیب است خیلی دونه‌ش رو ببینید درازیش رو شکلش هم عجیب است مزه‌ش هم همین طور نیهول‌های دیگر رو در این گرمخانه پرورش میکند که الکی خیلی زیاد رشد کردند.
قلمچه رو ریشه دار کردم و ببینید که زیر پلونکا در تاجیکستان من یک مرتبه این تجربه رو کردم. زیر پلونکا شینوندم و آب قطرگی گذراندم و نشوناموی قلمچه رو ببینید که پیشش 2 متر شده است. این کدام وقت قلمچه رو شنیدید؟ همین سال یا همین سال ماه فوریه آخر شینوندم من قلمچه رو. ببینید که چقدر بلند شده است. یعنی این با این نوع قطرگی شینوندن یعنی نشوناموی رو تیزتر میکند. با نوع قطرگی و زیر پلونکا زمین رو که گرم نگاه میکند نشونامو رو تیز میکند و تو تیرامو ما باوری دارم که همین قدر ممکن شود. در یک 2 متر ممکن هر یک تحمین شود. سال دیگه اول که میتواند که حاصل گیرد. اول سال دیگه اگر نکنم اجوش حاصل میدهد. ها بله. اکنون میرویم به 4 باغ. میگویند در آنجا نیز همین گونه تجربه ها بر راه مانده شده است. دو 2013 سال وقتی که من شنوندم همین انگورک سیاهی مایده که برومد که تروشی یک بیمانی انگور بود و بعد من پیوند که یاد گرفتم همه همین رو با روحی پیوند دیگر کردم و در اینجا انگورهای بهترین رو آورده پیوند کردم و من یک میبینید من اینش انگوری در خونه هم نشون دادگی بودم خورده مزه گرفت فروت میکرد مزه وای میکرد مجموعه میوه ها و بروح پیوند اینم خیلی است. ببینید این پیوند نهول این 30 در سبز هست. من این در یخدان مونده تا ماه اپریل نگاه داشتیم. ماه اپریل وقت همین غفصیش همین قد شد پویان پویا شو بعد از همینجا بریده در این پیوند کرده من بریدم من کلان شد. ببینید این چنان خوب است که همین سال علاقه بستگی نشونه داده است. من ببینید ببینید نشونه داده است که چی انگور است. من دیدید اینم انگور یکی از انگورهای خوش صفتی پیش جهانی است. علاقه نشون داده است و من آسته همین باغ رو همش رو پیوند کرده دیگر میکنم بشه. یعنی هم حاصل میگید هم مثلا فروختن. بله مقصد اساسی شما زیاد کردن همین نوعی انگورها در تاجیکستان است. بله زیاد مقصدی من همین است که زیاد شده در تاجیکستان. چقدر زیاد شده در تاجیکستان یک اهالی خلق زیاد نقض میشه. چقدر خوش صفت انگوری قیمت زیاد شود من میخواهم در تاجیکستان. این انگوری که میبینید انگور رو میفروشم با پول باغبان میشود و پول همین اونقدر فایده نمیبرد و من میخواهم که بسیارتر همین نهالش را زیاد کرده. یعنی حالی فعالیت شما در یک سطح تجربوی قرار دارد شما میخواهید تجربوی گویم میشود. اسکندر روزیق میگوید حدودی 25-30 نوع انگور دنیا را در این باغ پیوند نمودم که علاکه نفران زیاد میخواهند نهال یا قلمچه آن را داشته باشند. اول امریکاییش رو گویم. امریکاییش قطره ماه که ما به همتون ناموندیم. افسانه که نوار را نشان دادیم. باز یک دیگر سفیدش هست نامش رو نمیدونم و من اسکندری موندم. ار 15 هست میتونم نشان دهم که بسیار انگوری کلان خوش هست. بعد و ار 29 هست. باز از اوکراینی پریابراژینی هست، آلویکا هست، ویلیکا هست، انا پیوستری هست، انا آزیا هست، ویکتور هست، یولیان هست. انگوری دلی من پیوند کردم همین سال پیوند کردم که علاقه خوشش بسته است. انگوری آزیا پیوند کردم که باور کنید همین چنی انگوش میشود لیکن و دونه دورد و چنی انگوش میشود هم خیلی دراز. انا باز یک چند نمود انگور دیگه من به شما نشون دادم. انا بیلا اکاتسیا هست، کراسنای روزا هست، انا باناناس هست.
маззаи банан мекардагиаш ҳаст. Белакация сафеде ки ман нишон додам дар шумо хушсифати калон калон ҳаст, ландиш ҳаст, велес кишмиш ҳаст, ливия ангур ҳаст, падарак нисвитая ҳаст. ман ҳамино ба ёдам омад дидед ҳама ҳамино ман ин аст ина номашон намедонам ина ангури хушсифат аст ина ҳаминам аз хориҷ овард ҳаминам аз хориҷи кишвар аст худатон рафта овардед ки дархост кардед бароятон не ман мекӯбам одаме ки дар ҳамонҷо аст омада истодааст ё ки як ду мартаба поштахатиам овардем ҳамин хел бо ҳар роҳу восита интернет қати меёбам пулашро метиҳам медонам ки ягон одам мебиёяд ҳамонҷо ба тариқи ҳамон одам гирифта мебиёяд ё ин ки ба почта роҳӣ мекунанд. дар қисмати болои ин боғатон як боғи дигар дидем дар онҷо пояҳои асосии ангур ҳаст вале онро бурида шумо аз нав пайванд кардед. вай боғи ангури техникӣ мегӯянд ангури обак вино месозанд шароб месозанд ҳамонро аз рӯи замин ман буридам ҳамашро тирамо аз нав навда кард ва ҳамон навдаҳоро ман ангурҳои беҳтарин пайванд кардам аллакай пешаш 1 метр шудааст ва худо хоҳад онҷоро ҳам боғи беҳтарин месозем. яъне ҳамин вақте ки дар пояҳои бақувват дар пояҳое ки аллакай решаашон масалан мустаҳкам аст пайванд кардан бисёр муфид аст. албатта ман ҳамин қаламча гирифтан ҳам барои оди биед ман нишон диҳам пеша монда мана ин такпайвандро бинед мустаҳкама ин 7 сола 8 солами 6 солами ва мана ин пайванди ҳамин сол бинед ҳамин сола пайванд бинед чӣ хел нашонамо кардааст ин ангур соли оянда ба ман 20 кило зиёд ангур метиҳад ку яъне агар қаламча кунед дертар қаламча 4 сол нигоҳ мекунед барои ман тавсия медодам ки ангурҳои одамое ки 4-5-6 гектар ангури пассифа доранд ва арзон доранд бо роҳи пайванд ҳамашонро метавонанд дар як сол дигар кунанд соли дигар ҳамон ангурро ҳамон миқдора дигар сифати ангури хуб гиранд. яъне ангурҳо пир мешаванд вобаста ба солҳо масалан 20-25 сол хосатан ангурҳои тоифӣ ин ёш мешавад ҳосилашон камтар мешавад яъне ҳамон иваз мекунед иваз кардан мешавад дар як сол иваз мекунед мебуред пайванд мекунед дигар мекунед баъд аз 2-3 сол аллакай ҳосили хеле хуб метиҳад баъд аз 2-3 сол албатта соли оянда ҳосили хуб метиҳад. ва ин таҷрибаҳоро шумо аллакай ин таҷрибаҳо аз сари ман гузашт ман ин таҷрибаҳоро кардам ва тавсия ҳам медиҳам ба одамҳо ки бо роҳи пайванд ҳам доред бо деҳқонони минтақаҳои дигар бале айни ҳол ман дар ноҳияи ҳамадонӣ дар хоҷагии деҳқонии тоҷ агро баробари ман аллакай 20 гектар замин ангури калон аллакай аз ин 8 гектараш ангури калон пайванд шуда дигар ангур шуд бо як 12 гектар дигар ангурҳои хурдам пайванд кардем ангурҳои пеши ҷаҳонро пайванд кардем ки содиротӣ бошаду хуштаъм бошад аллакай иҷро кардем ин корро ва ҳолиам ҳамонҷо ман кор карда истодам мерафтам мебиёям роҳбарӣ мекунам ҳамонҷода оиди боғи ангур парварӣ. дар воқеъ агар ин таҷриба самар диҳаду дар оянда бештар татбиқ гардад бовар аст ки инқилоби тозае дар самти боғпарварӣ хосатан ангурпарварӣ хоҳад шуд ва мо низ ба эшон барор мехоҳем.